بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ توکا شمئے کستر، شمئے برات قدیر واحد شمارا وش آتک گوشی و وش و وش دل باتے۔ ببخشے کہ مرچی کمکے ما لیٹ بوتگاں و دیر آتکگاں۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و مئے مروچیگیں پینل آپریٹر و مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ و گوں ما انجینئرنگ، شفٹ انجینئر پذیر کریم نودزی کہ ما مزنیں شنگکاری ءَ بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا مئے توار ءَ شنگ و تالان کنائینوک انت و سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و مزنیں شنگکاری ءَ مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت و ہمے رنگ ءَ ادا مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ مارچ ءِ ماہ ءِ مروچی 7 تاریخ شعبان و یقیناً شاپان روان انت۔ 3 تاریخ بو 1443 ہجری، شعبان المعظم ءِ 3، 1443 ہجری و روچ مروچی دو شنبے انت۔ مڑداراں مرچی دیوان ءِ توکا ما اے جستے ایر کنیں، ارزانیں جستے، یقیناً شما درست زانے۔ یکے ءَ بلوچی ءَ گوشاں چل بند ءِ بندگ، اے چی یے؟ چل بند ءِ بندگ چی یے؟ ایشی ءَ مارا بگوشے گوں کمکے پچے بریچے۔ و مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ شما گوں ما ہمراہداری ہم کت کنے، کنجوسی مکنے و کمکے بیلنس شمئے روتے، بلے شمئے بہرہ مندی اگاں المی اژدری بہ بیتیں، دیوان ءِ تہا یک وشی و شاتکامی یے کیتیں، یک وشنودی یے کیتیں، یقین بزاں کہ من شمئے برات قدیر واحد باز گل باں کہ منا نوکیں گوشداروک ہم ٹیلیفون کناں تو منا کوہنیں گوشداروک ہم گوں جوش جوزگا منا ٹیلیفون کناں و دیوانا بہر زوراں۔ ما وتی کوہنیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکی منتواراں، نوکینانی منتا گراں۔ گوہریں دانک لہتیں کہ گوں وتا تچک و راست بوگ یک شریں تربیتے یا ظاہر بیتیں، یک شریں تربیتے و اے ظاہر بیتیں و پدر کنتیں۔ ہبر کنگ یک انچیں کارے کہ مردم ہمیشی ءِ سبب ءَ مردمانی دل ءِ تہا جاگہ کنت و چہ دل ءَ در ہم کیت انت۔ اگاں شریں گپ جنت دل ءَ جاگہ کنت، ہرابیں گپ جنت گڑا در کیت انت۔ پمیشکا گوشنت کہ زبان من تئی باہوٹ اوں۔ شریں مردم ہما انت کہ مردمانی داتگیں رنج و گماں پراموش بکنت، بلے کسی ءِ داتگیں مہر و دوستی ءَ ہچبر پراموش مکنت انت۔ اگاں راہ نہ وش انت و چپ و چوٹ انت، گڑا جست بہ کن ات کہ چونیں منزلے ءَ سر بیت۔ بلے اگاں منزل وش و وشرنگے، گڑا راہے پرواہ مہ کن ات۔ اللہ پاک وہدے کہ مدد و کمک کنت، گڑا ہمے وڑ ہم کنت کہ نہ بوتگینا بوتگین کنت و پیش داریت۔ اللہ تبارک و تعالی قدرت ہم ہمیش انت۔ مڑدارا ما کسان بوتگیں، مئے پیرکاں مارا ہر وہدا مارا ہمے گپ گوشتا کہ مسترینانی عزت و احترام بکنے، گوں آہانی دیواناں بنندے اور جہد بکنے کہ آہانا، اگاں سوارگے وہدا کاہنت تا آہانا سوارگ جلدی زوتاں چہ زوت بدیے و آہانی گوما ہور بورے گوں، بلے وتی دستاں بدارے۔ انچو بورے کہ بزاں تو سیر ئے، و مہمان ءَ را گیشتر موہ موقع بدے و آئی ءَ را فوری طور ءَ ورگ بدے و آئی ءَ گوں پچیں پیشانی ءَ وش آہت بکن۔ و بلے مرے دور و باریگاں ما ہردیں کہ مہمان ءَ گندے، اگاں لوگے ءَ تو ٹکی کہ مہمان دارے یا ندارے، گڑا ہمے گپ جنگ بیتیں کہ مئے لوگا، مئے لوگ ءِ جنیں آدم ادا نیاں، ہمدا ہاں، بلے گوشاں کہ ادا نیاں۔ اگاں جنیں آدم بیشی مردیں آدم ادا نہ ایں، و اے مسئلہ و اے جیڑہ انت۔ و حالانکہ مہمانداری بلوچ ءِ شان انت و مڑاہداری بلوچ ءِ نام انت۔ و ما گندیں کہ بلوچ ءِ لوگا یقیناً مہمان کہ روتیں آئی ءِ پیشانیگ گوں کندگا گندگ بیتیں۔ گوں پراہ و شایگانی ءَ وتی مہمان ءَ را وش آہت کن و ہرچی آئی لوگ ءِ توکا بیت آ جہد کن کہ وتی مہمان ءَ را شریں و جوانیں رنگے ءَ ورگ بوارینیت و وت نہ وارت، بلے آئی ءِ مہمان ءَ وتی وارینیت و آ گل بیت و گل و گنگلاں بیت۔ بلے مرے دور و باریگا ما گندیں کہ سور و آروس ہم بنتیں۔ سور و آروسانی توکا ہم ما اے چیز ءِ پرک و درکا گندیں کہ ہمے مہمان کہ کاہاں، مہمانانی توکا یک کیٹیگری یے ہما انت کہ ہما سور کنوکاں کہ ہمائی لوگا کہ سور و آروس کہ بوگا انت، بالفرض آئی ءِ دزگوہار دزگوہار انت یا کہ بچکے یا سالونکے سنگت انت یا کہ سالونکے پتے سنگت انت و کس و عزیز انت و مردم انت، خاصیں مردم انت، گڑا آہانی واسطہ شریں و جوانیں ورگ ہڈ کنگ بیتیں، آہانی واسطہ سجی و کباب و ایندگہ دومی سیمی چیز ہم ہڈ کنگ بیتیں۔ چار و پنچ تہرے ورگ ایر کنگ بیتیں، نگن یا کہ سادہیں چاول گوں بریانی ء ہوار ایر کنگ بیتیں، بلکن ہمارے دورا شیرکنیں ہم بٹ استیں، سورانی سرا اے ہم گندگ بیتیں۔ بلے مئے پیرکا ہر وہدا مارا ہمے سوج داتا کہ ما مہمانانی عزت و احترام بکنیں، مرچی ما بنگپ بزاں مہمانیں۔ و دومی نیمگا پیرکا دگہ مارا سوجے اے ہم داتا کہ اگاں تو جنگل و گیابانی تئی سر کپت، گڑا تو ہما جنگل و گیاباناں کہ روگا بے، گڑا آزمان ء دیما چماں وتی شانک دے بچار کہ بالی مرگ ادا ہست۔ اگاں ہستیں، گڑا یقین بزان کہ نزیک براں آپے ہستیں۔ پدا بچار کہ درچک ہستیں، گڑا تو بسمجھ کہ ادا آبادی ہم ہستیں، پرچہ کہ آبادی کہ بیتیں، گڑا اودے نشانی آپ بیت، آپا چہ درچک بیتیں، و درچکا چہ درچکے بیتیں، گڑا آبادی ء مستریں نشانی ایش بوت کت کنتیں کہ بالی مرگاں تو آزمان ء دیما پہ بال گندے۔ گڑا اے جاگہ ء برو۔ اگاں نہ تو سیاہ ڈنے کہ تئی سر کپت، تو گندے ادا نہ درچکے ہست، نہ مرگے ہست، او انچیں سیاہ ڈنے، گڑا زوت بکن چہ اے سیاہ ڈن ء چہ وتارا بکش اور دور سریں کورا مدار کہ کپے۔ گڑا آودا تو برگ بے، آودا تو زوال بے، آودا تئی گڑا زندگی یقیناً گڑونجانی آماچ بوگے سبب ہم جوڑ بوت کت کنتے۔ مڑاہداراں، مئے پیرکا دگہ یک گپے مارا اے گوشتا کہ اگن تو مردمے زانگ لوٹے، گڑا آئی ء را سفر ء وتی ہمراہ بکن، آ وتی بہا ظاہر کن کہ ما کجام بہے یا ما کجام ادبے و کجام اخلاقے و چونیں مردمے آں۔ گڑا آ ترا وتی ظاہری ء تئی سفر ء توکا ترا دنتے و ترا گوشیتے گوں، یا کہ اگن تو مردمے زانگ لوٹے، گڑا آئی ء لوگا برو مہمان ببو، گڑا آ یقیناً سہمی روچا ہمے گپا جاں کہ چی گوشنتے؟ بر بازیں گپ جناں، کپانت وتی جنین ء سرا یا کہ وتی چکانی سرا، گڑا جنگ و دعوا و فسادے ودی بیتیں لوگ ء توکا، گڑا آ ہمے چیز ء ظاہری ء کنت کہ آ مردم چہ تئی مہمانی ء وش نیاں یا کہ ترا انچیں ورگ دیاں کہ آ ورگانی توکا خرابی مان بی۔ ورگ و خراب نہ بی، بلے ورگ شر وشاں، اے چیز مان، بلے یقیناً ترا انچیں ورگ دیاں کہ سارت باں، یا کہ سوچاکش کناں، یا کہ سورش کناں، یا کہ روگنا پرش کناں، یا کہ بے روگنے کناں، یا کہ آپ و شلوپش کناں، تئی دیما دیانتش۔ مہمانی یقیناً شریں چیزے، بلے مہمان بوگ بلوچ شان انت و بلوچ پہ مڑاہداری ء مہمان ء را وتی وش اتک کنت۔ دگہ یک مئے گلیں گوشداروکے نبشتانکے دیم داتا، واجہ خدا بخش بلوچ ء کہ سوشلستان ء مئے یوٹیوب چینل ء پلگاروک انت، واجہ ء جوانیں دانک نبشتہ کتا۔ بلوچی زبان ء جوانیں گشندہ گل محمد کسرکندی بلوچ ء نام ء کہ مارچ 1968 ء ما یار محمد دینار بلوچ ء لوگ ء ما کسرکند ء یک میتگے و 23 کلگ ء، اچھا، 23 کلگ ء ودی بوتگ کہ کلگ و میتگاں، 23 ء بزاں ہما کلگے ء ودی بوتگ و میتگاں پارسی روستا گوشنت۔ کسرکند باز نامداریں ہلکے و بلوچی زبان ء کلاسیکل گشندہ ناکو فیض محمد بلوچ ء شیر محمد ڈگار زہی ء ہم کسرکند ء ودی بوتگ۔ و واجہ گل محمد بلوچ کسرکندی 35 سال انت کہ بلوچی عہدی طرز ء چو ناکو فیض محمد ڈگارزئی ء گشندہی کنگا انت۔ واجہ گل محمد بلوچ کسرکندی یک جوانیں گشندہے۔ آ بلوچی گیدی سوت، بلوچی نازینک و بلوچی شپتاکی نازینک و درائیں ساز و زیمل ء تہراں زانتکار و بلد انت۔ ما اے کمکے نہ سمجھت بلوچی شپتاکی کہ واجہ نوشتہ کتا، ما ہما وڑا کہ آئی نوشتہ کتا، ہما وڑا من ونت، بلے آئی شپتاکی نوشتہ کتا واجہ خدا بخش بلوچ ء، گوشگا کہ نازینک و درائیں ساز و زیمل ء تہراں زانتکار و بلد انت۔ چوش کہ گیدی سوت و گیدی داستان و لچہ و نازینک و زہیروک و دگہ بازیں تہراں بلد انت۔ من اول اولی رندا 25 جولائی ء سن 2019 ء ما واجہ گل محمد کسرکندی ء اوتاگ ء شتاں، گوں واجہ ء گند و نند بوتنت و گند و نند کت۔ و دومی واجہ گل محمد کسرکندی اولی رندا ما ناکو سبزل سامگی ء پروگرام ء ما کیچ ء اتکگ ات و دیوانے سک باز براہدار کتگ ات۔ و مئے دعا انت کہ واجہ گل محمد کسرکندی مدام سلامت بات و گشندگی ء جہتا سوبین بات کہ آئی ء واجہ ء یک ریکارڈنگے ہم دیم داتا۔ اے ریکارڈنگ ء ما ہم ریڈیو ء توکا شمئے کلانی گوشانی ندر کنیں، بلے آئی ء چہ پیسر چل بندگ ء بابت ء شما مارا ٹیلیفون کت کنے، 03172446760 ء سرا۔ گڑا اے نمبرانی سرا شمئے ٹیلیفون ہوار گیجگ باں۔ اگاں اے نمبرا شمئے نمبر نہ لگتاں، گڑا 03318117465 ء سرا شما ہم ہت کت کنے۔ گوشدارے گل محمد کسرکندی ء اے جوانیں توار۔ لیلڑو لیلا، دلڑو لاڈو، سالوں تئی کوشاں وش تواری نڑی۔ دست مان داما پیر جنڈیاں، سالوں تئی کوشاں وش تواری نڑی۔ منی مرادانا حاصل کنا اللہ، منی مرادانو منی دل رازاڑی۔ او پڑا بازار دپا روستا، بچوں گنا دزیا رینجنا نشتڑی۔ سالونکیں کوشاں جوڑ کن، شپ کنے بیائے روچ ترا سوچی۔ بلے جنے کانو روچ مروچی، بلوچ ءَ گوشتہ کہ چماں پہ دوتاں مدار کہ ہمساہگے بانجی پہ تبے۔ چہ ہمساہگ یا کہ چہ دگراں امیت داری ءَ نفع نیست انت، چیا کہ ہمساہگ ءِ بانجی آئی ءِ تب انت و زورے نہ انت و پمشکا بے نفیں اوست و امیت شریں ہبرے نہ انت۔ جی ہو، بلے ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا ہر وہدا ما ہمے گپا امیت دار بیں کہ ما وتی ہمساہگ ءَ چی یکے ما یکے مدد ءُ کمکی کنیں، ما یکے ءَ را وام ءُ بدلی دئیں، گڑا ما آئی ءَ چی امیت دار بیں کہ اے کدی وتی منا ہوں وام ءُ بدلی بداں یا کہ منی ہم چارگ ءُ دلگوش ءَ گوں شریں رنگے ءَ بکنت۔ او دگہ جاگہے ءَ بلوچ ءَ اے ہم گوشتہ کہ وارتگیں وان و رپتگیں مردم ہم کسارا یات نہ باں۔ و بلوچ چنا ناندہیں مردم بوتگاں۔ و داں قدیما مئے بلوچانی نان دیگے مثال ما دری قومے مردماں گوں جوانیں رنگے ءَ داتگاں کہ ایشانی کرا اگاں ہستیں یا نیستیں، بلے آ تئی بندوبست ءَ کنت و ایشانی توکا اتحاد و اتفاق یقیناً ہستیں۔ گو کہ آ کمزور و نزوریں و آئی لوگا اگاں کسے بروتیں، گڑا آ وتی وسیں جہداں کنت و آہرا شریں و جوانیں نانے دنت۔ بلے مرے دور و باریگاں ما گندیں کہ نان پہ حساب انت، پرچہ کہ گران بہائی و سک سودائی ءَ متکا کہ آ مئے کوپگان انت، بلے انگت تک مئے بازیں جاہاں کہ ما زامران ءِ حد و حبیلاں بچاریں یا بلیدہ ءِ حد و حبیلاں بچاریں، ہما غریب ءَ چہ غریبیں لوگے ءَ کہ ما بپتریں یا دشت ءِ یا نگور پہنات ءِ ما جاہاں برویں، گڑا آودا تئی خاطر توازائی گوں جوانیں رنگے ءَ گندگ بیتیں۔ آنگوریں مردم ہردیں کہ گنداں مردمارا گڑا باز گل باں۔ یقیناً ہمے رنگا دشت ءِ مردم بباں یا کہ تئی نگور پہنات ءِ نندوک بباں یا کہ تئی زامران ءِ یا کہ تئی اے بیلٹ انت کہ ما گوشیں نگور کوپ و شادی کور و اے بیلٹ ءِ مردم بباں، چہ جاہے کہ شہرانی توکا کمکے کنجوسی یا کہ ہما زر ءِ چارگ و نان ءِ دیگ ءِ مسئلہ ہست کہ آ ترس انت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ آ دیوان ءَ دیریں گار انت، چوکہ رحیم ہمراز انت، مجیب نادل انت کہ زی ما آئی ءِ توار اش کتگ ات، ما یک دیوانے ءَ اسحاق اسد دگہ بلے مئے دیوانانی آہاں ضرور گٹاں اے ٹیما یا کہ واباں یا کہ وتی کارانی توکا دلگوشاں، دیوانانی گوشدارگا ہم دم براں۔ مئے دگہ نوکیں گوشداروک بوتگاں، آ ہم تتکگاں شتگاں، چوکہ ریگولر مئے کالر بوتا حافظ ساجد جتوئی، آئی مدام مارا ٹیلیفون کتا، یا کہ عبدالرشید ڈنڈاری بوتا کہ مرے دورا آ ہم بے وفائیں، مستری سرور انت کہ آ ہم بے وفائیں۔ و دگہ یک مئے گلیں گوشداروکے چہ پسنی ءَ بوتا، من نام بیال کت کہ سکیں دیرگیں گوشداروکے بوتا، آئی ءَ ہم مئے گما ہمراہداری کتا۔ محمد جان ساکن بوتا کہ ایشی دائما مارا ٹیلیفون کتا و دیوانا بہر درتا، اے ہم گار انت۔ واجہ اسحاق اسد انت کہ دیوانا بہر نہ زوریت و کلوہ حال ہم چو جوانیں رنگے ءَ نیت انت کہ مئے نمبر ءَ زاناں نہ زاناں یا کہ مارا چہ سیر بوتگ انت و یا کہ مارا نوں گوشدارگ نہ لوٹاں، نوں ما پیر بوتگیں۔ 03172446760 ءِ سرا شما گوں ما ہمراہداری ہم کت کنے یا کہ بوت کت کن کہ مئے نمبر ہراب انت، شما پمیشکا مارا ٹیلیفون نہ کنے۔ یک ٹیلیفونے اتکا، اے منی وش بہتی انت، چارنے کہ چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سلیم جان۔ تو ہم بے وفا بوتگے، جلیل صاحب۔ نہ، نہ، تو ہمک روچ بیا، ہمک روچ بیا۔ اچھا، کار تو چی کار کنگا ئے مرچاں؟ جی، جی۔ نہ، نہ، راست، شر کنے، شر کنے، ہمسائے حال۔ جی، جی، بالکل، ہمسائے گو ہم بسائے۔ او یقین، ہاں، اے ہمسائے حال پرسی ہم کنگی ایں۔ دومی آئی خاطر وش بی، او آئی کہ خاطر وش بی، اللہ تبارک و تعالی چہ تو چی ہم وش بی۔ اللہ تبارک تعالی گوشی، منا تی عبادتانی ہچ رنگا ضرورت نہ ایں۔ تو گو کہ وتی ہما انسانی تی حقداری کہ استاں تو آہاں ادا نہ کنے۔ چونکہ یکی حقوق اللہ ایں و دومی حقوق العباد ایں۔ حقوق العباد۔ جی، جی، بچا، ہاں، بچا، اے چیزیں نا، اے چیزیں کہ اللہ تبارک و تعالی گوشی، حال پرسیا آ تئی، ترا چی باز متاثر بیتیں۔ عبدالجلیل، تئی سنگتا، تئی سیادا، اے رندی منا نا ندا، گوشتی نا خراب بوتگاں۔ عالم، عالم۔ عالم، منا نا ندا، گوشتی خراب بوتگاں۔ او تئی، ان تئی کرا کے نشتا؟ تئی کرا کے؟ شیخ داد بخش منا آسکے وعدہ کتا، بلے ہنگتک منی ہما آسکے شنگ گاریں۔ بگوش۔ زبان بکن، دائیں ہستی، یہ مردمان دینا اوشتا داتی ساری ہست بیت کوپاتی تاس تو سے۔ ہاں، چلو ٹھیک ہے، گڑا آسکے نہ گپتا زن انگتا۔ انگا آسکے نہ گپتا بقول کولوائی ہے نہیں۔ جی، جی۔ جی، جی۔ گڑا ای انو بہارگاہ بوتا، انو ہور بوتگاں زامران حد و حبیلاں۔ زونڈ اتکا انا؟ تئی توار شت، جلیل احمد بلوچ، جلیل احمد صاحب کہ مئے گوشداروکے، آئی ہمراہ انت واجہ شیخ داد بخش، جی ہاں، شیخ داد بخش انت، شیخ داد بخش ہم ما مہرم بے حال نہ کنیں۔ ہمے رنگا کہ مارا ہر کس گوشداری، مارا ٹیلیفون کنتیں یا کہ نہ کنتیں، بہر زوریت یا کہ نہ زوریت، آہاں مئے دلانی توکا جاگہ کتا و ما کلیں وتی گوشداروکانی گوں دلے جہلانکیا منتواراں۔ انچو کہ من نام گرگا اتاں، مئے گوشداروکانی لڑے شہارے ہم سکیں مزنینے و ایشانی ٹیلیفون نیاہگا ہاں، یقیناً آ گوش ہم دارگا ہاں لہتے، بلے مئے گوشداروکانی توکا یک دگہ طبقہ استیں، آہاں ما گوشاں ہاموشیں گوشداروک۔ ہاموشیں گوشداروک یقیناً مارا گوشدارنت، تئی اصلی گوشداروک ہما انت کہ ہاموشی ء ترا گوشدارنت و گوں تو گلہ و گلگ شانی نہ کننت، چہ تو چے بازیں چیزے ہیل کننت و بازیں چیزے وتی چاگرد ء، وتی چکاناں، وتی مردماناں، وتی کس و عزیزاناں، وتی براتک و وتی گہاراناں سرپدی دیاں کہ مرچی ریڈیو ء اے چیز شنگ و تالان بوتا۔ گڑا ما وتی کلیں گوشداروکانی نام ء، خاص کر وتی ہاموشیں لسنرانی نام ء، یکے مئے بانکیں گہارے آرگل مرچاں نیاہگا انت۔ گندگ نہ بیتیں۔ مئے بازیں بانکیں گوہار بوتگاں کہ ریگولر کالر بوتگاں، بلے آ مروچاں ٹیلیفون کنگ ء نیاں۔ من نزانگاں ایندگہ دیواناں من گندیں جوانیں رنگے ء بہر زوراں، بلے ہردیں کہ منی آواز ء کہ اشکناں گڑا بالکل گوشاں، مارا ٹیلیفون کنگی نہ۔ بلے ما ہمے عجب حیران کہ ما شمارا و ہچی نہ کتا، نگبہ سرا چوشو کنے شما اے زمانگ ء مئے گوشدار۔ خیر، گلگ گلگ شانی بنتیں او یقیناً شمئے ٹیلیفون نہ لگگا ہاں، شما بلکنا نمبرا نہ زانے، گڑا شمئے کلانی ناما ندر ما کنیں یک سوتے، سوتا چہ پیسر گوشداریں اے ٹیلیفون ء چاریں کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ ہلو۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر۔ جی، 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 شوکت حسن، تو ہم گار مرچاں۔ تو بلے پیداک ئے، تو منی آواز اشکنے تو کائے۔ جوڑ وش ئے؟ الحمدللہ، من شکر ئے۔ چون منی نمبر زنا نہ لگی، اگہ نا شمئے دل نہ لوٹی؟ نہ لگی۔ نہ لگی۔ ما مرچی۔ جی، جی، بالکل، اے مسئلہ ہستیں۔ ما چرا مرچی ما وتی ہیڈ آف ڈپارٹمنٹ، جی، او ہیڈ آف ڈپارٹمنٹ واجہ حمید شاکر صاحب ء گوں ہمے ڈسکشن کتگا کہ مئے پی ٹی سی ایل نمبر ء را ہمے شر شر بکن۔ جی، تئی آواز پیداکیں شوکت۔ جی، شوکت، تئی آواز ہم شت۔ نیٹورکانی مسئلہ ہستیں، گڑا اصغر آدینہ اے دمانا گوشداریں، شمئے تب وشنود و ما پدا شمئے ٹیلیفونانی مارا وداریں۔ بیا وتی مہرانی سوگاتاں ببر و درد و دور و ترانگ و یاتاں ببر۔ ہئو، سارتیں نہ لوٹاں واہگے۔ من نواں سارتیں نہ لوٹاں واہگے۔ من نواں سارتیں نہ لوٹاں واہگے۔ پلیں کوشاں مسکیں سرگواتاں ببر۔ درد و دور و ترانگ و یاتاں ببر۔ بیا کپوت مہرنگ پلیں میتگا، اے منی چیہال و پریاتاں ببر۔ گلزمینا جہل و عرشا برزتر، مئے پکیریں آہ و سلواتاں ببر۔ یا بدے قاضی منا زندے یلیں، یا بلوچ ء پلگدیں براتاں ببر۔ مبارک قاضی گوشی، و ہمے رنگا دگہ یک دستونکی منی دیما ایریں کہ رہادگ ببے سفرا چک مجن۔ رہادگ بئے سفرا چک مجن، و کنے راستیں ہبرا چک مجن۔ و اے لوگ سوچیں جہان ء مردماں، اے لوگ سوچیں جہان ء مردمانی مکن بے حال جگرا چک مجن۔ او تئی آجوئی ء گڈی منزلا انت، تئی آجوئی گڈی منزلا انت، پہ راہ دروہیں نپرا چک مجن۔ او وتا انچو بکن کہ محکم و قائم۔ وتا انچو بکن محکم و قائم، لگورے پہ ہترا چک مجن۔ او بوان و شر بزان اے وانگیاں، تو گوں زیر و زبرا چک مجن۔ بگندے جاہے ایوب کار بدنتیں، پہ زور کنٹیں نپرا چک مجاں۔ ادا لبز کنٹیں کہ پیداکیں مرے دور باریگا مئے لبزانک ءِ تہا، لبزانک ءِ پڑا انچیں مردم در اتکگاں کہ آ وتگڑیں لبز آرگا ہاں۔ نوں ما عجب حیراناں، من چارگا ہاں سوشلستان ءِ توکا آزار جاہ، بزاں جیل ءَ را گوشگیں آزار جاہ۔ جیل آزار جاہ نہ بی، بندی جاہ ما اشکتا، بلے دومی نیمگا دگہ بلوچاں نوکیں لبز کہ آ اڈاپٹ کنگا ہاں، مردمانی سرا ایر کنگا ہاں، چوش کہ یک لبزے نوک نوک اشاں در گپتا۔ آ لبز انت کہ چی؟ کنٹ، جی ہو، لاش ءِ واسطہ کنٹ کارمرز بوگا۔ وہدے کہ لاش ءِ، وتی لاش قدیما چہ ما اشکتا کہ لاشارا لاش گوشاں، لاشارا کنٹ ما اش نہ کتا، جون ما اشکتا، لاش ما اشکتا، اے ما اشکتگاں کہ ما چو، اے کئی جونیں کپتا، اے کئی لاشیں کپتا، اے بلوچی لبز بوتگاں، بلے کنٹ مرے دورا لاش ءِ واسطہ کارمرز کنگ بوگا ایں۔ اور اے بابتا بازیں دیوانانی توکا ہم گپ و تران بیتیں کہ اے نوکیں لبزاں پرچا مئے سرا ایر کنگ بوگا ہاں۔ 03172446760 ءِ سرا اگر شمئے نمبر نہ لگیت گڑا 0331811، 811 ءَ چہ رند 7465۔ بزاں 03318117465 ءِ سرا شما ہمے گوما ہمراہداری کت کنے۔ انور ہیروکی گوشی دوئیں نمبر نہ لگاں پل۔ اچھا، دوئیں نمبر نہ لگاں انور جان، چون نہ لگاں؟ بلے من ٹرائی کنیں۔ انور تئی سرا، بلے منی نمبر تئی سرا لگی یا کہ نہ لگی؟ بلے بلے اے وڑ ہم بیتیں کہ نیٹورکانی ایشو ہم بیتیں۔ چوناہا ڈیٹا کہ پچ بوتا من تربتا، ہما ہیں کہ اے دوئیں کمپنیاں کہ منی نمبر فی الحال تو ہمیشہ، بلے مرچی ما المی ءَ رواں وتی وارد نمبر پیشے گا، 03212677130 ءَ، گڑا دوار آئی ڈپلیکیٹ ءَ پچ کنان۔ ما ہر رو گوشاں بلے بے حال باں۔ مروچی ما المی ءَ رواں۔ گڑا اے نمبر ءَ پچ کنائیناں، گڑا تئی نمبر ءَ گڑا موڈیفائی کنیں، بزاں دومی نمبر ءَ، وارد نمبر ءَ، گڑا ما آئی سرا گپ و گالاں شمئیگاں گوش داریں۔ بلے واقعی نہ لگگا ایں، ما ہم کدیگین ٹرائی کنگا انور جان ترا تئی نمبر ءَ، اشکا چملوکی جنگا ایں، بلے رنگ روگا نہ ایں۔ باریں چے وجہ ایں، چے سبب ایں؟ نیٹورکانی ایشو ہست انت، یقیناً کٹ بوت نہ لگی۔ نزاناں چے سبب ایں، چے وجہ ایں۔ انور جان تئی کنٹریبیوشن اتکا، مارا سر بوتا۔ شما کلوہ راہی کت کنے، پیغام راہی کت کنے، اور شما کلوہ پیغام دیوان ءِ براہ جوڑ کنے۔ تنا وہدا تک ٹیلیفون شمئے کر نیتکگاں۔ وش کوشیں پروما چہ خدا رحم کریم سلام دیگا انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ پل تو وش و جوڑ ئے، تئی سنگت و دوست و دوزوا وش و جوڑ انت۔ بالکل مئے سنگت و دوست و دوزوا وش انت، جوڑ انت۔ خدا رحم کریم چہ وش کوشیں پروما کہ تو مئے گوما ہمراہ داری کنگا ئے۔ ما یک حالے بدیں کہ گلزار دوست، بلوچی پروموٹر سوسائٹی ءِ کنوینئر، کہ آ پیدل مارچ ءَ در اتکا دیم پہ شال ءَ روگا انت و آخری گڈی حال آئی ہمیش اتنت کہ آ پنجگور ءَ سر بوتا کہ 280 کلومیٹر ایں چہ تربت و آ اودا سر بوتا و کمال کتا، آ پندا روگا انت، پیدل روگا انت، گڑا اے جہدانا سلام انت۔ یقیناً آ ریکارڈ بنت کہ چہ کیچ ءَ چہ در بیت و شال ءَ بروت پندا، گڑا اے یک بلاہیں یک، ما گوشاں کہ زکتے مردم ءَ را لوٹیت کہ آ اے وڑ کت بکن۔ اور آہانی توکا گلزار دوست وتی گاماں روان انت و وتی منزل ءَ سر بوگا۔ جی، خدا رحم کریم شمئے لک منت وار انچو کہ تو دیمترا گوشگئے کہ باز وشیں سرحالے شما اڈ کتا و گپ جنگا ئے کہ مہمانداری، مہمانداری بلوچ ءِ شان انت۔ و واجہ مہمانداری و بلوچ پہ وتی میاراں مرتگاں۔ و باید انت کہ ما وتی ہما پیریں کماشانی رسم و رواجاں زندگ بداراں۔ پہ شان و مڑاہا پہ وتی میاراں وتا بکوشاریناں۔ و چوش کہ دودا پہ میارا مرتگ ات، و منتواراں۔ دیمترا چوش کہ چہ منی نیمگا چہ اختر ایاز و للین والا، نادل ہیرآبادی و نادل ہیرآبادی ءَ و فضل ہیرآبادی ءَ و شمیم نودزی ءَ و پلان موج گنا والا ءَ پر مہریں سلام و کلیں گوشداروکاناں سلام۔ اے تقریباً اے نوکیں گوشداروک انت، بلے من نشانی نام اولی گشتیں کہ اشکنگاں، خدا رحم کریم ءِ کلوہ ءَ چہ، میسج ءَ چہ، لک منتوار شمئے کہ تو سلام کت، تئی سلام گوانکی موجانی سرا شت و سر بوتنت، یقیناً آہانی نیمگا چہ پسو وعلیکم السلام انت۔ و تربتا چہ گوشیں کہ من عمران گل، عمرانہ گل مئے بانکیں گوہارے چہ تربت ءَ گوں ما ہمراہداری کنگا ایں، گوشیں کہ لالا کدی، چونیں تئی نازرکیں طبیعت، سلام بدے آر گلا، بانیا او سوتی پلے بکاں۔ کجامیں؟ اچھا، پلے کن شبیر باکری ءِ توارا۔ ندر پہ رحمان، اچھا، رحمان راز ءِ ناما، جی، رحمان راز ءِ ناما ما جہد کنیں کہ شبیر باکری ءِ پربندے خالد جان گڑا چوہاز کنیں، پلے کنیں، شما گوشانی ندر کنیں۔ مہر جان کلانچی اتکا چہ کلانچا چہ، گوشیں کہ منی برات مدام شات باتے، وش و سلامت باتے۔ سلام منی کسانکیں لالا نصیب اللہ پلارت۔ سلام شتو سر بوتنت۔ ہمے دابا آرگل اتکا، جی ہو، آرگل کلوہ راہی کنگا انت، گوشیں کہ آرگل دشتیاں، او چونے تو مہروانیں جارچین، سلام بدے مہر جان مہرا، ہانی سرکلگی، گراناز کلگی، او روزینہ سردشتیا، امیرا بانکا، او نصیبہ نصیب کلانچی، او قمر بدل، یعقوب داد، او فرمائشی نورخان بزنجو ءِ توارا، انچو مکاں بے سار منارا، انچو مکاں بے سار منارا۔ شمئے دو فرمائش اتکگ انت۔ ما جہد کنیں کہ انچو مکاں بے سار منارا ہم شمئے فرمائش پورا کنگ بہ بیتیں، پرچا کہ کلوہ مرچی کم کم اتکگ انت و فرمائش ہم کم کم انت و شمئے ٹیلیفون ہم نیتکگ انت۔ و بسول سنٹ اورماڑا چہ جاوید جان ہلائی مئے گوما ہمراہداری کنگا انت۔ وعلیکم السلام گوشگا انت، گوشگا انت کہ قدیر جان چون ئے تو؟ جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر ایں۔ سلیم بلوچ ءَ درستاں لاجواب انت مئے شکر لنٹ۔ اچھا، سلیم بلوچ ءِ توار چہ درستاں لاجواب انت مئے شکر لنٹ۔ او شکر لنٹ ءِ فرمائش ہم بوتا خالد جان، گڑا سلیم بلوچ ءِ چہ درستاں لاجواب انت مئے شکر لنٹ ہم پلے کنیں، شبیر باکری ہم پلے کنیں، انچو مکاں بے سار منارا ہم پلے کنیں۔ چوشکہ ما دیوان ءِ توکا جستے ہم کتگا کہ چل بندگ۔ جی ہو، نوں ما وتی جستا پر ریچیں، پر مئے سہیں سوتاں کم کمکے ادرکیں وہدے شمارا اشکنائیں تاکہ شمئے تب ہم وشنود بہ بنت۔ چل بندگ گوشنت کہ بندے کہ پہ دم و چوپ گوکے دینت کہ چلگی مات یا ننک ءِ گورا گورے دینت یا کہ پہ چکا بندنت کہ اگاں پہ چلگی زالی ءِ چارگا یکے بروتیں آئی ءَ را چل مہ جنتیں۔ و گوشنت کہ کپتوکیں زال ءِ گورا روگ ءِ سبب ءَ کسانیں زہگاناں نادراہی ہم گپت کنت۔ پمے نادراہی ءِ رکگ ءِ ہاترا چل بند گرنت و زہگ ءِ گورا بندنت۔ یقیناً شما پوہ سرپد بوتے کہ چل بند چی یے، گڑا ہما زالبول کہ چکا دراہ بی، گڑا ہمے زالبول ءِ واسطہ یک بندے کہ چل بندے گوشنت و آئی ءَ را گورا دیگ بی، بازیں نادراہیانی رکگ ءِ واسطہ اے چیز، اے عمل کنگ بیتیں۔ گوشداران شمئے فرمائشاں، انچو مکاں بے سار منارا، شبیر باکری ءَ را یا کہ شکر لنٹ ءَ را۔ لوٹیں چہ شما چہ اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ بات۔